أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حسب سابق نتیر گل فید پی بیس فید پی گفتگو جاری و ساریت درین سا نتی درین دی بحث پوزسنر احکام مبتلا به این احکام مبتلا به نا بالغ باید پی احکام کن که فلون بنگون نام بالغ گوت ضربیت پو اور بالغ سون فید پی جوک تو کھون که چی احکام کن شرعی دینی کھون کا جاری گوت ضربیت پو واجب گوت ضربیت پو ایتی خدمت لنگاسی ایک دو مسائل عرض بد سابقہ سون فید پی نتی گفتگو بینو سوال اور جوابی تریا اور دو بھی جواب من مید پی لحاظی کا سون صد پا آیت اللہ امام خامنائی دام عزونا آیت اللہ سستانی فیق پہ فتوا کنیتی خدمت عرض بس درین سا دیا بزرگوار اس کی فتوا کنیتی خدمت عرض بد گو مگو ہی سوال پہ دو ان آیا گا سوچی سی دینی احکام کن دینی مسائل کن شرعی نتی که واجب سون سید پیده لسر کن سبو بینو یاد بیو بینو کسی کوتاهی بسد سب همد گور چوک سد آیا دی بیس پید پی کوتاهیو محصبا کسی احکام شرعون گل سد آیا کو گناهگار اینا کوئی وظیفو چی این ده انسان پلو چی حکم چیود آیت اللہ امام خامنائی دام عزونا آیت اللہ سستانی فی اپوسی کسل بیمت گاز سوچی سی احکام الہی و احکام مسائل دینی شرعی سب یود پوی بارین کوسی کوتاہی بسد نارے سب حمد نارے گر چکست نارے کسل بیمت یون صوفون ترک واجبات گوایت نارے واجب لسر کن ده انسان پوی کنا ترک گوایت نارے اور یون صوفو حرام کنینو ارتکاب گوایت نارے ده انسان پو گناهگار این پس یعنی اللہ سم کی یعنی اگر گناهی مرتکب گوایت نارے واجبات یعنی لکھا اگر ترک گوایت نارے سکر گوایت نارے یعنی گناهگار این پس یعنی آسی احکام اسلامیون مسائل شرعیون مسائل دینیون یعنی آسی صبر گوست یعنی صبر یود پو واجب این یونن صوف سوال یود آیا مجتهد چگی تقلید بیاید پو هر کس و ناکس حتی سبق زریت پی ده تحصیل بیسید پی افراد کن بنگون فلون انسان کن گنگمی که واجب اینا یا من فقط ده ان پڑیت پید پی سبق مزر بیت پی ده افراد کن سے که واجب این جناب آیت اللہ امام خامنائی دام عزونا آیت اللہ سستانی فی اپوسی کسل بیمود کی اگر ده افراد کن ده انسان کن مجتهد من نارے یا کن احتیادی کا عمل بیاین ممت نارے دون لا مجتهد چگی مرجع چگی تقلید بیاید پو واجب این دوسری یعنی چک توس قومینو کافی علماء بزرگان سبق زنن یود دینی علوم پا حاصل بسے کن مرجع تقلیدی اگر یا کون سے علم حاصل بسن کن علم پو اگر اجتہاد بدرجہ اجتہاد تھونے یود نارے دا افراد کنی کنا مجتہد چگی تقلید بیاید پو ساقط گوائد پین دا افراد کن مجتہد چگی یعنی مقلد گوائد پو کن تابع گوائد پو حرام این و الا اگر گاسو چگ مجتهدی در درجو که تون مت ناره کن لا مجتهد چگی تقلید بیاید پو واجب این اور یونو صفو سوال یود که منده چگ تا حال مسائل اعتقادی شخصیو کرینو کوسی تقلید بسفمد مسائل اعتقادینو کوئی وظیفو چی گوید بین کوئی تکلیفو چی گوید بین کوئی که چی حکم چید عزیزان من برادران و خواهران نگران دیو واقعیت نگران دیو ظاهریت نگران دیو واضحیت که مسائل اعتقادینو دوست شخصی مجتهد چگی یا مرجع چگی تقلید بیاید پو واجب یعنی یہ که مین یعنی یہ که حرام این لہذا مسائل اعتقادینو مرجع چگی تقلید یعنی یہ که واجب مین بلکہ یعنی آسی مسائل اعتقادینو مرجع چگی مجتهد چگی تقلید بیاید پو
حرام قرارتان سید. والسلام علیکم و رحمت الله و برکاته. اللهم صل على علي بن موسى الرضا المرتضى الإمام التقي النقي وحجتك على من فوق الأرض ومن تحت الثرى الصديق الشهيد الصديق الشهيد الصديق الشهيد صلاة كثيرة تامة زاكية متواصلة متواترة مترادفة كأول ما صليت على أحد من أوليائك رحمة الله وبركاته عليكم أهل